چاروکاں، شما چارگ ءَ وش نیوز، من شمئے مہماندار علی حسین، شمارا بارگ ءَ شہباز سندھ ءَ وش اتک کناں۔ گڑا چاروکاں، مرچی آباد سندھ پروگرام لیاری ءِ تہ استیں، مرچی ما لیاری ءِ تہ موجود استاں۔ 8 فروری جنرل الیکشن بیگاں پاکستان تہ، لیاری ءِ فیصلہ چی استے، لیاری ءِ مردم چے گوشاں کہ کئیرا ووٹ داگ روگ ءَ لیاری والا۔ ترقیاتی کارانی حوالہ ءَ چہ مرچی مارا گپ کنگی استیں، لیاری ءِ فیصلہ چے استیں، 8 فروری لیاری کئیرا ووٹ دئیگ روگ ءَ۔ ادا زور یک شارٹ بریک، بریک ءَ چہ رند کائیں گپ کنیں۔ ادا نوجوان استاں، آئین گما گپ کنگی ہے، الیکشن حوالہ ءَ چہ چے گوشاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے نام ہے تی براس؟ محمد ابراہیم۔ محمد ابراہیم، کئیرا ووٹ دئیگ روگ ءَ تو؟ پی پی ءَ۔ پی پی ءَ؟ آؤ۔ چے واسطہ پی پی ءَ ووٹ؟ ہمیں وجہ ووٹ دیانی، مہنگائی ءَ کم کا، نوکری مارا ملی، ہر چیز مارا ملی، بس۔ تئی ووٹ استے؟ انشاءاللہ، یا چیا نے۔ اچھا، ادا ترقیاتی کار بیتگا، 2013 الیکشن ءَ چہ رند گورنمنٹ ءَ کار کوئے دا؟ آؤ، کوتے نا، چیا نہ کوتے۔ اچھا، آپ کا کیا نام ہے؟ میرا نام سیف اللہ ہے۔ اچھا، کس کو ووٹ دینے جا رہے ہیں 18 میں؟ ہم پی ٹی I کو۔ پی ٹی I کو سپورٹ کرنے جا رہے ہیں۔ وجہ؟ وجہ پی ٹی I بہت کام کر کے دیتے ہیں۔ اچھا۔ پورا خیبر پختونخوا میں کام کیا اس نے۔ باقی بندہ نر ہے، جو بات ہے، پیچھے بھاگنے والے میں۔ اچھا، مجھے یہ بتاؤ، لیاری کے حوالے سے ہم بات کریں گے، لیاری میں ترقیاتی کاموں کے حوالے سے جو مسئلے مسائل ہیں، اس کو سمجھتے ہوئے آپ سمجھتے ہو کہ پی ٹی I کو ووٹ دو گے تو مسئلے مسائل اس کے حل ہو سکتے ہیں؟ ہاں، ہو سکتے بھائی، جب اس کا آئے گا تو کروا کے دیے گا۔ ٹھیک ہے جی۔ آپ کا کیا نام ہے؟ حذیفہ۔ بلوچ ہے تو؟ آؤ۔ اور کئیرا ووٹ دے؟ تی ووٹ استے؟ ہاں، پیپلز پارٹی ہے۔ پیپلز پارٹی ووٹ جی دے؟ ہاں۔ پیپلز پارٹی چیا؟ یہ مئی واسطہ کار کوتا، کار بھی کنگے بھی، یا نوکری بھی دا مارا انشاءاللہ۔ پیپلز پارٹی کینڈیڈیٹ کیا ہے ادا چے؟ سی ملا نعیم بلوچ۔ صحیح، پیپلز پارٹی ووٹ دے تو۔ السلام علیکم۔ السلام سر۔ سر، چے نام ہے تئی؟ من نام عادل ہے سر۔ اچھا، عادل صاحب، کئیرا ووٹ دگ روگ ءَ تو؟ 8 فروری الیکشن بیگا۔ ہاں۔ چے فیصلہ ہے لیاری ءِ؟ لیاری ءِ فیصلہ ایشے کہ 5 سال ساری پیپل پارٹی نزرتا بوتا۔ جی، جی۔ انو اے مدت پدا پیپل پارٹی ادے عوام پسند کتا۔ ہاں۔ و انشاءاللہ امید داریں کہ آپ لیاری ءِ واسطہ کچھ بکاں۔ پیپلز پارٹی کار کو، مطلب، پریویس ایشانی دور استا، ایشانا کار کو ادا لیاری دا؟ لیاری مایوسی کتا بوتا۔ بالکل لیاری کچھ کار نہ بوتا۔ پیسرا مایوس بوتا، نو پدا آزمائنگاں تے، انشاءاللہ بکنا چیزی نو۔ امید استے؟ امید استے کہ بکنا انشاءاللہ۔ امیدوار کئے کئے ادا چے؟ ادا نبیل صاحب ہے اور سینیٹر صاحب ہے، یوسف صاحب ہے۔ اچھا۔ ہاں۔ گراؤنڈ صاف استے یا ٹف ٹائم ملی ایشانا؟ نہ، نہ، انشاءاللہ مقابلہ سخت ہے۔ مقابلہ سخت ہے۔ ہاں، جماعت اسلامی ہے گوما مقابلہ سخت ہے جی۔ صحیح، مطلب لیاری ءَ را امید استے پیپلز پارٹی ءَ چے کہ ترقیاتی کار لیاری، نوکیں نمائندہ است آ کایاں گڑا آ ترقیاتی کار کناں۔ نہ، پیسرا جماعت اسلامی ہے، جماعت اسلامی ہے چہ مایوس بوت لیاری والا۔ لیاری والا، اچھا۔ نو انشاءاللہ پدا دوبارہ جو اسے نا پیپل پارٹی امید داری۔ امید۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ باقی کار کرنا گمائی ذمہ داری ہے۔ صحیح سر، تھینک یو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے آپ کا سر؟ فہیم نام ہے میرا۔ اچھا فہیم، مجھے یہ بتائیں، لیاری اس بار کسے منتخب کرنے جا رہا ہے؟ سر، پورے لیاری کا تو نہیں پتا، لیکن میں عمران خان کو سپورٹ کروں گا۔ آپ خود عمران خان کو سپورٹ کرنا چاہتے ہیں؟ اچھا، اس سے پہلے جو منتخب ہوئے تھے، انہوں نے کچھ کام وام کروائے یہاں پر؟ سر، نظر نہیں آ رہا، اس طرح کچھ بھی نہیں نظر نہیں آ رہا۔ یہ یونیورسٹی اور اس کے علاوہ کوئی کام نظر نہیں آ رہا۔ تو چونکہ ترقی یافتہ دور ہے، ملک آگے بڑھ رہے ہیں، علاقے آگے کی طرف جا رہے ہیں، دنیا دیکھیں تو دنیا آگے بڑھ رہی ہے، لیکن ہم آج بھی پیچھے ہیں، ٹھیک ہے؟ کیا وجہ ہے اس کی؟ اور خصوصاً لیاری کو ہم نے دیکھا بھی تو، کیونکہ ہم سے بہتر آپ جانتے ہیں، آپ یہاں رہتے ہیں، ہم نے جو سڑکیں دیکھی، ہمیں تو اس طریقے سے نہیں لگا کہ یہاں بہت زیادہ ترقیاتی کام جو دعوے کیے جاتے ہیں وہ ہے، لیکن آپ اس حوالے سے کیا کہیں گے؟ سر، ہمارے لیڈر جو ہے نا، ابھی فی الحال یہاں پہ نظر آ رہے ہیں، جو یہاں کے لیڈر ہیں وہ یہاں پہ نظر آ رہے ہیں۔ مجھے پتہ ہے، میں نے کافی دیکھا ہے کہ الیکشن کے بعد کوئی نظر نہیں آئے گا۔ اور کام جہاں رکا ہوا ہوگا، وہیں رکا ہوا ہوگا اگلے 4 سال، 5 سال۔ پلڑا کس کا بھاری ہے یہاں پر؟ آپ کیا سمجھتے ہو، میدان کون مارے گا؟ عوام جو ہے نا، عمران خان کو سپورٹ کر رہی ہے، باقی جھنڈے اور یہ اپنا بینرز وغیرہ کافی پارٹیوں کے لگے ہوئے ہیں، لیکن محبت عمران P T I, P T I. ٹھیک ہے جی۔ اچھا، چے نام ہے جی؟ یاسر بلوچ۔ یاسر، لیاری چے فیصلہ ہیں؟ 8 فروری لیاری کئے را ووٹ داں؟ لیاری نی عوام وتی حق ءِ، نی کئے کیا ووٹ داں، بہتر زانتے۔ تو کئے را دے؟ ما عمران خان۔ عمران خان۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، لیاری ءِ تہ ترقیاتی کار، ایشی پیسرا ما گوشیں کہ 2013 ءَ شکور شاد ءِ تعلق بھی منی خیال ءَ پی ٹی I ءَ بیتا۔ گڑا کار کو آئی ہے لیاری واسطہ؟ لیاری ءِ توکا یہ وہ کار نہ کو چیا، بیسیکلی لیاری جو استی نا پیپلز پارٹی ءِ دستے۔ یہ بھٹو اور بے نظیر ءَ چہ بعد کسی بھی انگت تک کو کار نہ کوتا۔ نی پیپلز پارٹی والا گوشاں کہ آ پر امید استاں، ادا چہ کامیاب بیاں۔ انشاءاللہ، اللہ اگر یہ ابرا اللہ نا کامیاب بکاں، بلے بہتر ہمشی کہ کوئی کار بکن عوام واسطہ۔ یہ جنرل اور سول ہاسپٹل کے علاوہ کوئی کار نہ کتا۔ کوئی کار نہ کتا۔ جی ہو۔ تئی فیصلہ ہمیشی کہ پی ٹی I vote دیتا؟ ماشا نوکی بے، جماعت اسلامی بھی بے۔ اچھا۔ اے بھی بیائے تھی نوکی نہ۔ تو چے گوشے کہ پی ٹی I? ماشا انچی نہیں بے، کار بکن۔ صحیح۔ کوئی بھی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے تو بھائی میں سارے احباب کو، سارے حضرات کو جو ہے نا سلام پیش کرتا ہوں۔ پھر اپنا یہ بات کرتا ہوں کہ بھائی میں، کلیئر بات ہے کہ میں نے آج تک کسی کو ووٹ نہیں دیا۔ صحیح۔ عمر میری تقریباً 43، 44 کے قریب ہے۔ تو وجہ کیوں ووٹ نہیں دیا آپ نے؟ وجہ یہ تھا، کچھ میری لاپرواہی تھی، پر میں نے جو ہے نا اس میں دلچسپی بھی نہیں لیا۔ ووٹ دینے میں؟ دلچسپی نہیں لی۔ میں نے یہی سوچا کہ ووٹ ایک امانت ہے، اس کو دیا جائے کہ وہ جو ہے نا اچھا کام کرے، اس کے اچھے کارکردگی، تو مجھے وہ پسند ہے۔ لیکن آج کل جو ہے نا میرے دل میں ایک خیال آ رہا ہے کہ میں ووٹ جو ہے نا پیپلز پارٹی کو دے دوں۔ پیپلز پارٹی کو دیں گے اب آ کر؟ پارٹی کو، جی ہاں، وہ اس لیے کہ جو ہے نا میں نے اکثر جو ہے نا بیک گراؤنڈ دیکھا ہے تو اکثر جو ہے نا لیاری میں پیپلز پارٹی نے ہی کام کیا ہے۔ اچھا۔ کرایا پیپلز پارٹی میں لیاری نے کام، اور جیسے لیاری جنرل ہو گیا، اور بھی جو ہے نا ترقیاتی، اور ہمارے جتنے بھی نوجوان یا ہمارے بڑے آبا و اجداد کو بھی تقریباً نوکریاں جو ہے نا پیپلز پارٹی کی طرف سے ہی ملی ہیں۔ اچھا، تو آپ مجھے یہ بتائیں کہ تین بار ان کی صوبائی حکومت رہی ہے پیپلز پارٹی کی، تو وہ جو کام ایک لیاری کے لیے کیا جانا چاہیے تھا، کیونکہ لیاری پیپلز پارٹی کا بھی دل ہے، کراچی کا بھی دل ہے، جی ہاں۔ تو لیاری میں وہ کام ہوتا ہوا آپ کو دکھ رہا ہے کہ اگر تین بار آپ کی حکومت آتی ہے تو جس طرح میں سمجھتا ہوں کہ مجھے تو خیر، مجھ سے اگر پوچھا جائے تو مجھے تو خیر دکھا ہے کام، لیکن اس حد تک نہیں دکھا۔ لیکن آپ سیٹسفائی ہیں کہ پیپلز پارٹی نے کام کیا؟ دیکھیں، پیپلز پارٹی نے بھی جس طرح کام کرنے کا حق تھا، انہوں نے نہیں کیا۔ صحیح۔ لیکن میں ایک چیز دیکھ رہا ہوں کہ جتنا جو ہے نا کرنا چاہیے، پیپلز پارٹی نے کیا ہے۔ کیا ہے۔ اوروں کے جو ہے نا بنسبت پیپلز پارٹی نے صحیح کام کیا۔ کیا ہے۔ اور بڑی بات ہے کہ بنیادی کام، بنیادی صحت، بنیادی جناب عالی جو ہے نا نوکریاں، جتنے بھی جو ہے نا معاملات ہیں، اس سے ہمارا جیسے کوئی کام ہوتے ہیں، ہم آفس وغیرہ میں جاتے ہیں، صحیح۔ تو ہم خاص کر کے ہم بلوچ کمیونٹی کو جو ہے نا پیپلز پارٹی کے اعتبار سے کچھ عزت رسپیکٹ کرتے ہیں۔ آفیسز میں جاتے ہیں یا جو ہے نا کہیں پہ جاتے ہیں، تو میں نے دیکھا ہے، میں اس بار پیپلز پارٹی کو ووٹ دوں گا۔ اور مجھے اس بات پہ بڑی خوشی ہوئی کہ جو ہے نا نبیل گبول صاحب دوبارہ سے آئے، اور جو ہے نا یوسف بلوچ صاحب جو ہے نا وہ میں اس کو بہت پسند کرتا ہوں۔ جی، جی۔ چلیں، بہت بہت شکریہ، اور امید یہ ہے کہ پیپلز پارٹی یہاں سے جیتے گی۔ آپ یہ کہتے ہیں ان کا پلڑا بھاری؟ انشاءاللہ پلڑا ہی بھاری، اور اس کے علاوہ جو ہے نا میں یہی دعائیں کرتا ہوں کہ اس کو ہی، وہ ہی جیتے انشاءاللہ۔ چلیں دیکھتے ہیں، یہ تو فیصلہ 8 فروری کو ہوگا کہ کیا ہوتا ہے۔ چے نام ہے لالا دی؟ نعمان ہے۔ نعمان، نعمان، کئے را ووٹ دیتا ہو 8 فروری؟ پارٹی ہے۔ پیپلز پارٹی اچھی ہے؟ ہاں، باز شریں مردم ہے بھائی۔ کئے پیپلز پارٹی شریں مردم ہے؟ ہاں، ہاں، میں۔ اچھا، پیپلز پارٹی کار کو لیاری واسطہ؟ ہاں، باز کاری کتا میں علاقہ میں، علاقہ درو صحیح کتا ماشاءاللہ۔ پیسرا کچا اتنا نہیں، پکا ہے ماشاءاللہ، اوکے میں علاقہ۔ اچھا۔ السلام علیکم ماما۔ السلام علیکم۔ کیا نام ہے ماما تی؟ عبدالقادر۔ عبدالقادر ماما، 8 فروری الیکشن بیگا، لیاری چے فیصلہ ہے، لیاری کئے را ووٹ داں؟ Peoples party. Peoples party? انشاءاللہ۔ پیپلز پارٹی چیا؟ پیپلز پارٹی ہمیں سکے تھے، ہمیں چو پروجیکٹ ہاں، درو پیپلز پارٹی ہی لگائے تھے۔ پیپلز پارٹی زیادہ۔ بھٹو اچی، بے نظیر اچی، زرداری اچی، ہر چی ترقیاتی چیز ہاں، پیپلز پارٹی سوا کسا نہ جتگ۔ اور انشاءاللہ تعالی ہمیشہ پیپلز پارٹی کریں گے پیدا کے۔ اور سجنے میں معلوم ہے یار کہ غلط خبر بھی کہاں، آئیے بھی معلوم ہے کہ ایدے درو چیز کیا کتگاں۔ ہمیں پہ چک جنے چھ چیز نہ لگتا لیاریا، لندن نہیں، لیکن یہ پیما کتگی۔ کچھ کچھ کی مزنیں پروجیکٹ ہیں، زنڈی کالج، مالج، یونیورسٹی، صحیح۔ بے نظیر کالج، گرج کالج۔ صحیح۔ آ نامی اچھا، چی؟ دیگه بھی پولیٹیکل پارٹیز ہستاں، آ بھی دعویٰ کن گئے کہ آ چینج کاراں ادا۔ آ کرا چینج، لیکن اب بیایا کدی نہیں آیا، کایا درو ہمیں کایا۔ بھٹو رون، بے نظیر رون، بلاول رون، یکی دیگه بے کدی ادا۔ کدی کسی رون بجائے ادا۔ انی بھی تو مطلب گوشگوں دعویٰ کا ترا یاد کا شاید میں انی سیٹ نبیل گبولی با۔ نبیل گبولی۔ انشاءاللہ۔ صحیح، چیا کہ کار درو، ہر چی درو ہمشانا کتگاں۔ کسے چی گوشی، چی نہ گوشی، شن دلا خبرے کہ ہر سہولت مارا ملتا پیپلز پارٹی دا۔ امن و امان حوالے چی لیاری ہے، باز۔ صحیح ہے۔ اب آ دہشت گرد درو شتا، آ دگے بیتگاں۔ صحیح۔ ذوالفقار مرزا بوت۔ آئیے درو کچھ کتا، ہم آئیے کتا۔ صحیح، ادا صحیح، یہ علاقے لیاری خراب کت کی گنڈے۔ امید ہمیشہ کہ پیپلز پارٹی ادا چہ سیٹ کشی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ آ، وہ داندلی بوتا رندی۔ ہاں۔ شپا کیا کٹتا، روچا کیا۔ شکور شاد ہے۔ او۔ Thank you. یہ یاد کر لیا۔ بالکل۔ تو فرمان، مجھے یہ بتاؤ، کس کو ووٹ دو گے؟ اصل میں اگر میں تیرے کو بتا دوں تو ہم تو خان صاحب کے ساتھ ہیں، لیکن اگر میں تیرے کو بتا دوں، آج کل ووٹ کے بارے میں نہیں ہے۔ اچھا۔ یہ گورنمنٹ کے کام ہے، جس کو دے سکتے ہیں اس کو دیتے ہیں۔ اچھا۔ جو بناتے وہ بنا سکتے ہیں۔ آپ خود ٹھپا کس پہ لگاؤ گے، کس کو ووٹ دو گے؟ آپ کا دل کیا کہتا ہے، کس کو ووٹ دینا چاہیے لیاری میں رہتے ہوئے؟ ہم تو خان کو دیتے بھائی۔ خان کو دو گے؟ چلیں جی، بہت بہت شکریہ، آپ خان کو ووٹ دیں گے۔ آگے چلتے ہیں، ایک اماں ہمارے ساتھ موجود ہیں، ان سے جانتے ہیں کہ وہ کیا کہتی ہیں کہ لیاری میں اس بار کون جیتے گا۔ اماں، آپ کیا سمجھتی ہیں کہ اس بار کون جیتے گا الیکشن میں یہاں پر؟ اللہ کرے تو نیک بندہ آ کے جیتے۔ اچھا۔ عمران خان کو تو اس لوگ نے بند کر دیا، بینرے بھی اتار دیا، صحیح۔ جیل بھی ڈل دیا، مگر دل سے کوئی کسی کا نکال نہیں سکتا ہے۔ ہماری دعائیں اس کے ساتھ ہیں۔ اللہ کرے کامیاب ہوئے، نیک بندہ آئے، ہمارے مسلمان، اچھی مسلمان ہمارے ملک کے لیے آ جائے کہ ہمارے اوپر بھی رحمت اور کرم ہو جائے اس کی۔ صحیح۔ ہم یہ دعا کرتے ہیں، ہمیں کسی پارٹی سے فائدہ نہیں ہے۔ صحیح۔ اچھا، اس کے علاوہ جو امیدوار موجود ہیں، اس سے پہلے بھی شکور شاہ جیتے تھے یہاں سے، تو انہوں نے ترقیاتی کام کروائے انہوں نے؟ کوئی نہیں۔ تو خان صاحب کے تو آپ کو پتہ ہے، ان پہ تو بین ہے، وہ تو قید ہیں، تو ان کو آپ کیسے ووٹ دیں گے؟ پھر ووٹ کس کو دیں گے آپ؟ ہم ووٹ جس کو دیں گے، ہم اپنا ووٹ کا تو کسی کو نہیں بتائیں گے۔ اچھا۔ ہم جس کو دیں گے، دیں گے۔ اس کے علاوہ اگر ہم پیپلز پارٹی کی بات کریں تو 15 سالہ ان کی حکومت رہی ہے سندھ میں، تو آپ کیا سمجھتی ہیں کہ اس حوالے سے لیاری میں کام ہوا ہے؟ پیپلز پارٹی نے ہمیں کیا دیا ہے؟ گینگ وارے دیے ہیں، مار پیٹ ہوا ہے، کتنے جوان ادھر قتل ہو گئے، کوئی پوچھنے آیا؟ بلے ٹی وی کے زما ادھر پوچھنے والے کوئی ہیں؟ گٹریں ہمارے بھرے ہوئے ہیں، گیس ہمارے پاس نہیں ہے، بجلی ہمارے پاس نہیں ہے۔ ہم یہ دیکھو کام کر کے آ رہے ہیں، اپنا روزگار کرے، بچوں کو روزی نہیں ہے۔ صحیح۔ کون سا حکومت ہمیں اچھا دیا ہے؟ ہمیں کوئی حکومت سے فائدہ نہیں، اپنا محنت کر کے کھاتے ہیں، مگر ملک کے لیے امن ہو جائے، بس یہ چاہتے ہیں۔ صحیح، صحیح۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ، چے نام ہے تئی؟ اقبال سندھ۔ کئے را ووٹ دے رہا؟ ما پیپلز پارٹی۔ Peoples party ہے۔ پیپلز پارٹی روزگار دا، ہر چیز دا۔ وجہ؟ وجہ ہمیشہ پیپلز پارٹی، روزگار، صحیح۔ سمجھے، معاشی حالات سجے درست کا۔ صحیح۔ کدی اچھی پی ٹی I. 8 فروری ءِ سچویشن چے است، ادا چہ کئے کٹی؟ انشاءاللہ کٹی۔ کئی پوزیشن مضبوط ہے؟ انشاءاللہ پیپلز پارٹی کٹی۔ پیپلز پارٹی کٹی۔ ہاں۔ پیپلز پارٹی ءِ پوزیشن مضبوط است؟ مضبوط است۔ صحیح۔ امیدوار کئے پیپلز پارٹی ءِ ادا چہ؟ ایم این اے نبیل گبول است اور صوبائی یوسف سینیٹر۔ صحیح، صحیح، thank you. گڑا چاروکاں، پروگرام ءِ تہ الگیں، ادا یکے بریک ءِ وہد استیں، بریک ءَ چہ رند پروگرام ءَ کنٹینیو کنیں۔ شت کریں پروگرام لگیں آباد سندھ، مرچی ٹاپک استیں، 8 فروری ءَ جنرل الیکشن بیگا، ما لیاری ءَ موجود استیں۔ دیکھے براس استیں، آئیے گوما گپ کریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، چے نام ہے تئی؟ سر، میرا نام منیر احمد افشانی ہے۔ منیر احمد افشانی صاحب۔ بھائی صاحب، لیاری ءَ چے پوزیشن استیں؟ تو چے سمجھے کئے ادا چے کٹی لیاری ءَ؟ ادے تقریباً انو جو استے موجودہ پوزیشن ہے، اب پیپلز پارٹی ہے کہ صحیح۔ آئی ءِ مد مقابلہ پیداک ایں جماعت اسلامی، آ بھی ٹائٹ روگ ایں۔ صحیح۔ بیسیکلی ادا جو استے عموماً مئی جو اکثریت ہے، آ پیپلز پارٹی ہے۔ پیپلز پارٹی۔ آ کار کہاں ہے نہ کہاں، بہرحال مارا ایک چاپ لگتا پیپلز پارٹی ہے۔ تو ہمیں چاپ چلا کہ پیپلز پارٹی، پیپلز پارٹی۔ انی ہرچ گلی ہے تو کا الحمدللہ پیپلز پارٹی جھنڈا لگتا۔ انی باندا پوشی جو استے دوسرے روچے رند ادا جو استے مئی چیئرمین پیداک ایں بلاول بھٹو صاحب، تو آئی ءِ وزٹ ایں، اے صفائی ستھرائی نظام تو گندگ ہے۔ ہاں۔ اے ہمائی ءِ مرہون منت ہے کہ آئی ءِ آمد آمد ہے۔ صحیح۔ چہ پیسرا جو استے تقریباً انچو ہوتا، اے کڈ دیما جو استے ادا سیوریج پائپ لائن جو استے بسٹ ہوتا۔ ہاں۔ تو ایشی ءَ بنانا کا بھی تقریباً شاید 3 ماہ، 4 ماہ جات۔ صرف ایک پیپ ءِ ٹکرے ماں کنگ ہے۔ نہ بھی یہ جو استے ڈھکن لگتا، میں تنقید ہمیں واسطہ کنوں کہ آنے والا وقت پازیٹیو تنقید ہے۔ ہاں، آنے والا وقت جو استے انسان بسوچی کہ بھی مارا سجے 5 سال تک بیگی ہے۔ ہاں۔ تو 5 سال چہ پیسرا پیسرا میں کارنا بکنے، چیا میں وقت انتظار بکنے کہ ہما وقت چیئرمین بے تو میں جسے کارا بکنے۔ آ ٹکر دیمے تقریباً 4 میٹر ہے، 6 میٹر ہے۔ یہ گزشتہ 5 سال پیسرا چہ خراب ہے۔ یہ ہما ٹیما ملک فیاض صاحب اتا، ادے ناظم۔ ہاں۔ ہمائی جو استے روڈ موڈ بنائیں تا 5 سال پیسرا۔ تو یہ ٹکر بنائے، آئی بعد اور بود، ہاں۔ اور بوگ ءِ بعد تو اسے یہ انچو خستہ حالتے تو گئے۔ صحیح، صحیح۔ اور یہ مرچی اس طرح کار بہ گئے۔ چیز سیرو چیئرمین صاحب پیدا گئے۔ ہاں۔ ما وتی مردمان سرا ہمیں تنقید کریں، یہ تنقید برای اصلاح ہیں۔ جی، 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 بالکل۔ یہ تنقید برای تنقید نہیں۔ ہمیشہ، ہمیشہ۔ مرچی الحمدللہ درو کار بہ گئے ہیں۔ اور دومی الیکشن حوالے چہ تو پیپلز پارٹی ہی کٹی۔ صحیح۔ لیکن یہ اسی دشمن ہمیشہ کمزور مہ سمجھنا۔ آ کجا بھی ٹوک چے بھائی، ماں کٹتا، ماں کٹتا، چش نبی۔ عملی کار کنے پیش دارے تو کٹے۔ صحیح۔ اچھا، ادا چہ 2013 الیکشن ءَ شکور شاد ادا چہ کٹتا۔ آئی پرفارمنس، شکور شاد منی سنگت ہے، ہو۔ ہاں۔ منی یعنی فیملی ٹرمز آئی ہے نا۔ منی غمی خوشی ہونا اور ہوتا۔ لیکن مئی بدبختی ہے کہ میں شکور شاد ووٹ دات۔ آئی وجہ شی کہ آئی اچھی بھی نہ کوئی تھا۔ صحیح۔ آئی ءَ دو جو استے گلی بنائینتگ اتاں۔ ہاں۔ لیکن آئی ءَ ہمے تروئی دپے اتاں، دو دنیا ڈنڈورا پیٹے ما یہ دو گلی بنائینتا، دو گلی بنائینتا۔ یک ٹرانسفر تک یہ نہ کت۔ یہ آئی ءِ بنیادی جو استے ہبرا۔ انو وہ فون جنگے بس تک کہ منا جو سپورٹ بکنے، چون ترا سپورٹ کنے بھائی؟ تو کلی کائے، اس تے السلام علیکم، وعلیکم السلام، منیر چے حال ہے، خیر خیریت ہے؟ یہ والی نہیں۔ تو ہمیں یکی، ہمیں ہبر گو کہ پیپلز پارٹی چاپ لگ گتا۔ گڑا چی وجہ استیں کہ پیپلز پارٹی کار بھی نہ کن، آئی چہ رند مردم پیپلز پارٹی ءَ ووٹ دیں، ہر جگہ پیپلز پارٹی تے ما بھی چار کے جھنڈی منڈی لگتا پیپلز پارٹی ءَ۔ جماعت بھی تو ٹف ٹائم دے گئے ہیں گڑا۔ جماعت چانسز است؟ ما جماعت نام کے منی کہلا۔ من تا جماعت حوالہ یہ گوشت کہ آنے والا وقت کہ تو دکھے منی من تانکا ون وے تو ون وے نہ۔ تو ون وے نہ کہ دشمن کمزور مسم چا جماعت اسلامی میں رہو گئے۔ تو آ بھی زور جنگ ہیں، الیکشن ہی میلہ ہیں۔ ہر چیز کی ما بے کٹا۔ تو منا جوس کا مجھے پیپلز پارٹی کٹی۔ تو دیگرے جوس کا تو اچھی جماعت اسلامی کٹی، ہمیں دو ہی پارٹی ہیں۔ صحیح، صحیح۔ شکور شاہ ہے تو خیر نام نہیں بیچارہ کے۔ صحیح۔ انو خام کو اشتاتا۔ دومی ادا بیا تو دومی جو استے، مسلم لیگ ہیں۔ ہاں۔ نون آ بھی نہیں۔ ترقیاتی کارانی امید استے؟ شر ہبرے تو کو۔ یعنی یہ مینولے میں حوالہ بار بار ہمیشہ دے گئے ہاں کہ چند ماہ پیسرا مگو یار کہ بنائے نے، ہاں۔ ادا جو استے یک سالوک بانور نوکے، ہاں۔ یعنی نوکے جوڑے۔ آئی گاڑی بچا کے پتر کپ۔ صحیح۔ تو بڑا افسوس ہے مقام بوتنا، تصویر بنے، ویڈیوز کا شیئر بوت، نا دنیا دیست۔ تو آئی باوجود جب شتا یک وفد شانی کرا کہ بھئی یہ پرابلم ہے، صحیح۔ یہ حقیقت ہے، اپنی تنقید نہیں ہو۔ ہاں۔ تو شانہ کو میں کرا بجٹ نہیں ہے۔ تو چی وجہ ہے کہ دو سے روز بعد چیئرمین کائے گی، مچی ڈھکن لگتا ہے تھا۔ اودا جو استے روڈ بنا گئے تو گندا ہی تو دیما رہو تو روڈ بنا گئے۔ یہ دودھ مودھ میں یہ دند مند لار ادھر بیگ آیا تو ہمیں واسطے ہیں۔ صحیح۔ بس صحیح ہے، باز باز منتوار تو ہمارا وش نیوز را وقت داتا۔ صحیح ہے۔ بولے چاروکا شما چارتا کہ براس ہمیں گوشگیں کہ لیاری ریئلٹی ہمیشہ ہیں کہ ادا پیپلز پارٹی ہے گوشگیں کہ پلڑا بھاری استے، کم باز استے، جماعت اسلامی بھی ٹف ٹائم دے گئے۔ بھائی، ایشی پازیٹیو تنقید کو ہمیں گوشی کہ پیپلز پارٹی کار نہ کتا، بلکہ امید استے کہ پیپلز پارٹی الیکشن ءَ چہ رند کار کاں۔ ادا رویں دگہ مردمانی کرا گپ کریں، گپ کریں چہ پیسرا زوریں یک شارٹ بریک، بریک ءَ چہ رند کنٹینیو کریں۔ شے ما ووٹ عبدالکریم، تو کئی را ووٹ دے؟ ما استی پی پی آ لیا، پی پی والا کار بکنا۔ ہاں۔ اے کارے کے روان تے کٹن تے تچا رواں۔ ما کئی، کئی تچا رواں؟ ہمیں قبیلے، ما قبیلے لوگا روے۔ ہاں۔ مارا نوکری بھی نہ دا۔ ما چچو سالے ما پی پی آ ووٹ دے۔ ہاں۔ مارا نوکری بھی نہ دا، ما استی پی پی آ ووٹ دے۔ میں ترا نوکری نہ دا، پدا بھی تو پی پی آ ووٹ دے؟ ما دیا ہوں، اپنی پارٹی ہے۔ پارٹی ءَ گڑا ترا نوکری نہ داتا، تئی کار نہ کنا، پدا بھی تو پی پی ءَ ووٹ دے۔ ما استی زرداری صاحب ہم باز سلام ہے۔ زرداری۔ تئی سلام ہے دادا۔ ہاں، سلام ہے۔ زرداری صاحب استی باز شریں مردم ہے۔ صحیح۔ بچچو کسانا نوکری داتا، 2013 استولے نوکری اتنا نا۔ ہاں۔ ابھی 2013 یا 2021 ءَ لگتنا۔ ہاں۔ یہ اندا تک بھی نوکری بیل دے۔ ترا داتی چیز ہے نا؟ ہچ منا نہ داتی، منا ناصر حسین سایہ نوکری منا داتا۔ منی نام، منی ناصر حسین سایہ۔ صحیح۔ آنے والا بھی ناصر حسین سایہ منسٹر بھی منی۔ صحیح، صحیح۔ منا شیا سلام ہے زرداری صاحب بھی۔ تو ووٹ کئی را دے، پیپلز پارٹی دے؟ ما پی پی آ دیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی نام ہے براس تئی؟ منی نام شعیب سپاہی ہے۔ شعیب، کئی را ووٹ دے؟ انشاءاللہ تعالی جماعت اسلامی ءَ دیں اور پیسرا بھی جماعت اسلامی ءَ ووٹ داتا اور اے چکری بھی جماعت اسلامی ءَ ووٹ دیں۔ وجہ؟ وجہ ہمیشی کہ جماعت اسلامی کہ ہر وقت میدان ءِ توکا بیتے، گیس ءِ مسئلہ بی تو جماعت اسلامی دھرنا دنتے، بجلی ءِ مسئلہ بیتے تو جماعت اسلامی دھرنا دنتے، آپ ءِ مسئلہ بیتے تو جماعت اسلامی، جبکہ مارا خبر ہے کہ جو استی مئی آواز ءَ چست کنو، خصوصاً لیاری ءِ توکا جو 5 سال سید عبدالرشید جو لیاری ءِ منتخب ایم پی اے بوتا، آئی ءَ مسلسل 5 سال اسمبلی ءِ توکا لیاری ءِ عوام ءِ واسطہ اور لیاری ءِ واسطہ ہی دا آواز چست کتا بوتا۔ صحیح۔ پی پی والا گوشیاں کہ آئینی پوزیشن باز مضبوط ہستیں آ کٹاں۔ چی پوزیشن؟ منا وہ پوزیشن اچ ظاہر نہیں سوائے جھنڈا اور بینرانی۔ اے ہمیچو ایشانا جو استے جھنڈا بینر جتگاں پیپلز پارٹی ءَ، ایشاں شترے اے جھنڈا بینر ءِ پیسے آنا جو استے کوئی غریبے ءَ راشنے یا امداد مدد بکنا۔ منی رائے ہمیش ایں۔ جماعت پوزیشن تو گوشے کہ اسٹرانگ؟ جماعت پوزیشن الحمدللہ لیاری توکا بہتر ایں اور انشاءاللہ تعالیٰ جماعت اسلامی لیاری توکا چہ کافی اکثریت چہ جستی سٹا بارت انشاءاللہ تعالیٰ۔ تو چے سمجھے کہ لیاری چہ کئے کٹی 8 فروری؟ لیاری چہ Peoples party. Peoples party. Peoples party. براس جماعت والا ایں، گوشی جماعت کٹی۔ پیپلز پارٹی کٹی۔ پیپلز پارٹی 15 سال چہ حکومت توکا ایں۔ آئی چی کتا؟ سوائے گینگوار منشیات علاوہ مارا چی ملتا لیاری والے؟ نبیل گبول آتا انشاءاللہ، نو کار بی۔ ما نزانی، ما کوئی کار ندیستا لیاری توکا۔ اگا اے میگا پروجیکٹ ناما ایشی توکا بھی اسمبلی توکا ریکارڈنگ موجود ایں۔ سید عبدالرشید ای پروجیکٹ پاس کنائتا۔ ایشی توکا مئی کہ ریکارڈنگ است، اگا تو گوشے من ترا پروف بھی پیش دارے نئی چیزیں۔ کیا نام ہے آپ کا؟ اکبر بلوچ۔ اچھا اکبر صاحب، تو چے سمجھے کہ 8 فروری الیکشن بیگا، لیاری چے مطلب پوزیشن کئی اسٹرانگ است لیاری تا؟ یا کہ آزاد تجزیہ؟ پوزیشن ہمائی اسٹرانگ ایں، یہ کرا پیسہ آیا۔ اچھا۔ او، ما تو ہمے گوشاں، یہ کرا زر استے تو گندگا نہ تھا۔ اے دو براس یکے جماعت اسلامی، یکے پیپلز پارٹی۔ پیپلز پارٹی گوشگے کہ آئی نی پوزیشن مضبوط استے، جماعت گوشگے آئی نی پوزیشن مضبوط۔ تو ما تو دا وکٹم ایں بھائی، میں اے براس شرے گپ کنگے، ما وکٹم ایں دا، میں چک مرتگا دا۔ بھائی جان، جو استی ایشانا چیزی اعلان کتگا، گوشتی ما جو استی کٹے ما بریانی بار کنے، مارا ووٹ بدئی، ما شمارا بریانی دئی۔ اے ہبرا ہبر کنگے، مئی اوقات زانا بریانی تکی۔ ما ڈولے سرا شما مارا ناچ پرمائنے، می مات گوارانا روڈانی سرا۔ کار بکنا، شما کنی وعدہ مکنے، ما اے کت، اے کنے۔ کتا چی؟ اے بگوشے شما چے کتا؟ شما جستے الیکشن لڑے، الیکشن کنگا شما، چے سرا ذاتیت سرا میا کہ آ چوشے توشے۔ تو اے بگوش کہ ما کتا چی؟ بچار ما تی 5 سالہ گوستگے ما اے کتا۔ 5 سالہ ما اے کتا۔ تو اے مگو کہ آ چوشے پلانے ما اے دیما تو ہچ کتگے نا، تو رندا پدا تو دگہ مردم برائی کنے۔ ادا شکور شاد یات پیسرا۔ شکور شاد یات، پی ٹی I یات۔ آئی چیزے کار کو، لیکن آئی کار کنگا نیشتے ادا۔ آئی کوئی پروجیکٹ یار تا، میگا پروجیکٹ منی گنا برے کتا کہ ما ایک، ما یہ سپورٹ کتا بوتا۔ انو پدا ما چیئرمین سپورٹ کتا بوتا، الیکشن درسیں ناصر کریم ما سپورٹ کتا۔ ما گوشا کار بکنے، شما چی کار کتا؟ چی بنیاد سرا کائے؟ بس یکی بنیاد شما آ چوشے، آ پلانا ہے، آ چوشے، انا۔ شما کتا چی ہمیں بنیاد شما بکنے بیا الیکشن لڑے۔ باقی ادا ہرچی کرا پیسہ آیا نا، آ زور ہے، بس۔ لیاری چے فیصلہ استے؟ کئی پوزیشن ادا مضبوط استے؟ ما جو استے پیپلز پارٹی سپورٹر ہے، لہذا ما پیپلز پارٹی سپورٹ کنگے۔ پہلا وقت بھی ما پیپلز پارٹی سپورٹ کتا، انو بھی ما پیپلز پارٹی سپورٹ کنگے۔ یوسف جو مئی برات مسترے، یوسف سینیٹر صاحب، ما آئیا سپورٹ کنگے۔ کچھ ملک فیاض مردم آئیا سپورٹ کنگے ہاں۔ مارا شرے توقع ہے بلوچ صاحب چے۔ ما لوٹے کہ آئندہ مئی واسطہ آئی شرے کار کتے۔ چیا آئی ریکارڈ پچھلا باز شرے ریکارڈ ہے۔ ما لوٹے یوسف سینیٹر چے بھی شرے امید ہاں، ایجوکیشن حوالے چے۔ دگہ ما مردمانی کو ما گپ کو، مردم ہمیں گوشنگا پیپلز پارٹی لیاری ہمیشہ پیپلز پارٹی سپورٹ کو، پیپلز پارٹی مایوس کتا لیاری باز۔ گڑا امید ہستے کہ نیکسٹ ٹائم پیپلز پارٹی لیاری واسطہ شرے کار کاں باری۔ اے امید منی خیال شی مرچی یونیورسٹی الگیاں، اسکول الگیاں، اسپتال الگیاں، اے سجی چیز پیپلز پارٹی دو کی چیزاں۔ مارا کوئی دگہ پارٹی نہ داتگاں۔ مئی مرچی وشے آپ الگ ہے، اے الگ ہے، روڈ بہتر آں، ایجوکیشن حوالے چے کچھ چیز بہتر آں، تو پیپلز پارٹی کنگے۔ مارا جو مرچی کسے ابھی تو لوگا برو، اگر دو ٹیمے نان ورگے، کچھ مزدور بھی ہستاں، مارا پیپلز پارٹی توقع چے نوکری ملے تگا۔ اور آئندہ بھی ما ہمیں لوٹے کہ مارا پیپلز پارٹی نوکری دا۔ اور مارا توقع اے دفعہ نبیل گبول چے، یوسف سینیٹر چے، ملک فیاض چے، ما لوٹے ایشاں چے مارا شرے توقع آں، انشاءاللہ دیما چل کے ما شر بہینو۔ صحیح۔ جماعت اسلامی لے گوشاں کہ آئینی پوزیشن باز مضبوط۔ جماعت بھی شرے کار کتگا۔ بھائی کوئی کار نہ کتا، شکور شاد بی بی چاہے عبدالرشید بی بی، شکور شاد کار ہے کہ تو برو اودا اسمبلی ءَ لڑ تو آتکے دا پیور بلاک جنگ ءَ، پیور بلاک یک بلدیاتی نمائندیانی کار ہے، چیئرمین، وائس چیئرمینانی کار ہے۔ شکور شاد دا گلی آنا پیور بلاک جنائینگ ءَ، اے ایم این اے کار نیا، اے بلدیاتی نمائندیانی کار آ۔ اور دومی سوال عبدالرشید، عبدالرشید ما پی ایکس 108 بوتا، ہما ٹیما نو پی ایکس 107 ہے مئی حلقہ۔ ما عبدالرشید ندیستا کدی دا۔ آئی کوئی کارکردگی نہ، یہ فجے روز جنرل اوورلال ءِ دمبا کپتا بوتا، لیاری جنرل اسپتال ءَ۔ دومی پیپل پارٹی ءَ دا باوے کار کتگا، اے گلی ءَ اسکول ءَ ماما یونس ءِ نام ءَ، ڈی ایم سی چیئرمین ملک فیاض ءَ بلائیں، تا کپا واجہ صدیق اسکول ءَ، اے مئی واٹر پمپ سرویج ءَ، ادا جب بھی بچا ہما مسئلہ بوتا بجلی ہے تو پمپ ہے، آپ ڈنا دراتگا۔ ماشاءاللہ ملک پیاب 24 گھنٹہ PMT ہے پمپا جتا۔ انو بھی برو بلکہ چالو ہے، مئی علاقے نا لین نے پمپا برو، پمپ چالو ہے ماشاءاللہ۔ مطلب پیپلز پارٹی پوزیشن بہت مضبوط ہستے۔ ما بالکل توقع کریں، اے دفعہ باز شر مئی پوزیشن بیتے۔ مارا سینیٹر صاحب چی یوسف بلوچ چے باز توقع ماشاءاللہ۔ انشاءاللہ آئی مئی امیدانی سرا پورا اتری۔ منتوار۔ السلام۔ سر، کیا نام ہے آپ کا؟ محبوب احمد۔ اچھا، محبوب صاحب، مجھے یہ بتائیں کہ لیاری کا کیا فیصلہ ہے اس بار، لیاری کسے ووٹ دینا چاہ رہا ہے؟ آپ کیا سمجھتے ہیں، کون جیتے گا یہاں سے؟ بھائی، لیاری میں تو پیپلز پارٹی کو ووٹ ملنا ہے، ہے نا؟ اس لیے کہ اکثریت جو ہے پیپلز پارٹی کی۔ پیپلز پارٹی کی۔ ہاں، ہے نا؟ اچھا، جماعت اسلامی کہتی ہے، دوسری جماعتیں بھی دعویٰ کرتی ہیں کہ اس بار وہ چینج لائیں گے، اس بار وہ پیپلز پارٹی اس بار نہیں کامیاب ہو پائے۔ دعویٰ ہر پارٹی کر رہی ہے، ہے نا؟ دعویٰ ہر پارٹی کر رہی ہے، لیکن بعض حلقے ایسے ہیں کہ وہ پکے پکے ووٹ ہیں۔ ہاں، بذات خود میں جماعت اسلامی ہے نا، میرا ووٹ جو ہے جماعت اسلامی کا ہے، صوبائی کا بھی اور قومی کا بھی۔ ہاں۔ تو کیا وجہ ہے کہ پیپلز پارٹی کا آپ کو جو ہے وہ مضبوط پوزیشن لگ رہی ہے؟ کیا ترقیاتی کام کروائے ہیں کوئی؟ اپنی اپنی چوائس ہوتی ہے، ہے نا؟ جماعت کو ہم نے 8 مہینے دیکھا ہے حکومت میں رہ کے، انہوں نے کام کیا، بلا تفریق کام کروائے۔ پیپلز پارٹی نے کام کیا۔ ہاں، پیپلز پارٹی بھی کام کیا ہے، اپنے علاقوں میں کرا ہے، جماعت نے بھی کرا ہے۔ جماعت کی جب حکومت تھی تو جماعت نے بھی کرا ہے۔ اچھا، جماعت نے بھی کام کیا۔ جماعت نے بھی کام کرا۔ تو پیپلز پارٹی کے حوالے سے ان کی تین حکومتیں رہی ہیں، لوگ یہ کہتے ہیں کہ لیاری نے ہمیشہ سپورٹ کیا پیپلز پارٹی کو، لیکن پیپلز پارٹی نے مایوس کیا۔ مایوس کیا نا، دیکھیں نا، آپ روڈ دیکھیں، وہاں سے شیر شاہ کا روڈ دیکھیں نا سر، اتنے اتنے بڑے بڑے کھڈے ہیں سر، کسی کو توفیق نہیں ہوئی سر۔ قادر پٹیل صاحب کو بھی کہا سر کہ یہ اپنا یہاں بنوا دے سر، ٹینڈر ہوا ہے سر، 3 سال سے لٹکا ہوا معاملہ۔ کیا وجہ ہے اتنی مشکلات کے باوجود بھی لوگ انہیں کو ووٹ دیتے ہیں؟ وجہ یہ ہے کہ وہ اپنا کیا حکومت میں رہ چکی ہے، 13 سال، 14 سال حکومت میں رہ چکی ہے سر۔ اب بھی آئیں گے تو اپنا کیا نام ہے، ظاہر ہے کہ اپنا کیا سپورٹ تو کریں گے اور کام کریں گے، ہے نا؟ کسے ووٹ دو گے 8 کو؟ میں فی الحال سوچوں گا، ارادہ تو پورا لیاری والا پیپلز پارٹی بول رہے ہیں۔ تو آپ بھی لیاری میں رہتے ہو نا؟ جی، لیاری میں رہتا ہوں، الحمدللہ۔ اچھا، تو پھر آپ کس کو ووٹ دینے جا رہے ہیں؟ ابھی گھر والے کے چوائس ہے، سارے پیپلز پارٹی کو دینے کے لیے تیار ہے، تو ظاہر ہے میں بھی دوں گا۔ وجہ؟ وجہ یہ پیپلز پارٹی کار کوئی تھا؟ پیپلز پارٹی انشاءاللہ باز کسانا کار کوتا، نبیل گبول ہے، کوئی بھی چاروں طرف ہمیں کائے گئے، ما نہ گندگو نہ شیر والا کائے گئے، نہ PTI والا کائے گئے، فی الحال ہمیں پیپلز پارٹی والا ہی کائے گئے۔ جماعت والا گوشکاں آئی نہیں پوزیشن باز مضبوط ہے۔ گوشوک تو باز ہیں، ترا خبر ہے سیاسی ہے نا، لیڈر تو باز ہیں نو، لیکن میں شروع چے، میں پیرو کے ٹیم چے ہمیں پیپلز پارٹی ء ووٹ داتے گئے۔ انو مارے چارے چے بھی۔ اگر عمران خان ء اتا بوتا، میں آ لشا، میں وت انگے انٹرنیشنل ڈانسر ہو، لیکن میں آ لشے لیاری گٹر مٹر بائے گیا۔ لیکن ہمیں عمران خان اتا بوتا، کہ چے وشنتے ہمیں کرونا مرونا، میں وتی ما ایک پروگرام والا مردم ہوں، پروگرام بند بوتگا، تمبو لگا تو کسی کو اٹھا کے لے جا رہا ہے، یہ طریقہ چل رہا تھا۔ تو کچھ بھی نہیں ملا، مشکلات بہت ہیں، اس کے باوجود بھی پیپلز پارٹی کو ووٹ دینا ہے۔ دیں گے نا۔ وجہ کیا؟ وجہ کیا؟ ہم لوگ کے لیے نا، جو محترمہ بینظیر ہم لوگ کے لیے شہید تھا، عوام کے لیے، گھر سے اس کا انتقال تو نہیں ہوا نا۔ ایک لیڈیز تھا، اس کو گولی مارا ایک دفعہ ایئرپورٹ میں، میں بھی شامل تھا، بم دھماکہ برسٹ ہو گیا تھا، میں بھی وہاں پہ، مجھے بھی اللہ نے بچایا۔ پھر وہ کون سا یہ لاڑکانے میں ریلی نکلا تھا، وہاں پہ بم دھماکے میں میرے کو، میں تو نہیں گیا ہوں، لیکن اطلاع ملا۔ ووٹ دو گے تو پکا چانس ہے نوکری ووکری ملے گی؟ یہ تو نہیں ملے گا، مشکل ہے۔ میں نے بہت روڈوں میں ڈانس کر کر کے پیپلز پارٹی کے لیے کیا، لیکن کچھ بھی نہیں ملا مجھے۔ آپ کیا سمجھتے ہیں سر، کس کو ووٹ دیں گے؟ ووٹ وا پیپلز پارٹی ہے کہ ارچ نیمگا لیاری وا گڑے نا پیپلز پارٹی ہے۔ کار کو ہمیشہ یا بس پیپلز پارٹی دے گی؟ درو چار جنڈی منڈی لگ گئے تھا پیپلز پارٹی ہے، ہولڈ ہستے کو پیپلز پارٹی دے گی۔ آؤ جنڈا و سرگرمی پیپلز پارٹی ہے کہ لیاری طرح اور لیاری ملیر جو سے گڑے اور ادا جو سے شہید ذوالفقار علی بھٹو صاحبہ جو سے لیاری ہے شیدائیاں بے نظیر محترمہ اے انگت تک آنی دلا چے نشتا پیپلز پارٹی۔ جی ہاں۔ پیپلز پارٹی کار کنگے نا؟ کار الحمدللہ، کار ہما جو سی سی فلور ہے گا، لائٹنگ وغیرہ ہاں، یہ درو شروع آ چے ما کسانی آ چے گندگے پیپلز پارٹی ہے، منی وت بھی وت پیپلز پارٹی ہے کہ آؤ مار پلانے آپ بھی پیپلز پارٹی ووٹ دے؟ جی آؤ، بالکل پیپلز پارٹی۔ بیٹا، آپ کس کو سپورٹ دیں گے؟ پیپلز پارٹی کو۔ پیپلز پارٹی کو۔ کیوں؟ ہمارا دادا کے ٹائم سے سب پیپلز پارٹی کے، ہمارا پورا گھر کا ووٹ پیپلز پارٹی کو۔ ہمارا پہلا NRC ہے، پہلا ووٹ پیپلز پارٹی کو جائے گا انشاءاللہ۔ وجہ، ایشی وجہ؟ وجہ ہمیش ایں کہ پیپلز پارٹی کار کنگے، عمران خان اتکا اچکا مہنگائی کتا، غریب عوام گروگے آں، وتی لوگا چہ مات گوار ڈنا در پیداکاں۔ تئی ووٹ استے؟ الحمدللہ، منی NRC بھی استے ایشے۔ تو فرسٹ ووٹ کاسٹ کنے؟ فرسٹ ووٹ بلاول ءَ ما دیاں ایشے۔ پہلا NRC، پہلا ووٹ بلاول ءَ ہی رو۔ اور ہمیشہ جب تک زندگی ہے تو پیپلز پارٹی ءَ ہی ووٹ ءَ دیاں۔ وجہ؟ وجہ ہمیش ایں، الحمدللہ منی والد صاحب آ وت پیپلز پارٹی ءِ توکا، منی مات وت کونسلر ہے اے لیاری ءِ توکا، اور منی پت گورنمنٹ ملازم ہے، مرچی پیپلز پارٹی ءِ وجہ ءَ۔ چارتا لیاری ءَ چے، لیاری ءَ چے فیصلہ استیں، لیاری کئیرا ووٹ داں، لیاری ءِ مسئلہ مسائل سرا ما گپ کو، لیاری والا چے گوشاں کہ کئیرا ووٹ داں، کجامیں پارٹی استیں، آئینی امید استیں، شما وت چارتا۔ مرچی پروگرام ءَ چے علی حسین ءَ را بدیتا شما اجازت، انشاءاللہ نیکسٹ ٹائم دگہ ٹاپک سرا حاضر بیں۔ اللہ نگہبان۔